السلام علیکم دوستو، امید کریندے ہیں سارے بھرا ٹھیک ٹھاک ہوسن۔ تے سئیں اے اپݨے، اے ساݙے گاؤں دے وچ منجھی شنجھی چردیاں ودن، چلو اساں کہ ویڈیو شیڈیو بݨاؤں چا۔ اے ساݙا چاچا ٻیٹھے تھیا، انہیں کوں چھیڑی ودے۔ انشاءاللہ کل کن ساݙے نال ہی ایں سائیڈ تے ساری نہر پئی، کل کن اتھاں پاݨی آویسی۔ اللہ دے حکم نال پچھے منجھی شنجھی اپݨے ساریاں دھویسوں اتھائیں، دھواں شواں کرائیں۔ اللہ ماحول بݨیسوں انہاں دا فل ٹائم۔